Assalamu alaikum. Tolu ta zaman da taraf salam. Of da che denu da zam kale ne da ta suine. Au go ra sunset sang khole ne. Nur de nur da gharub time ne. Kuzi gi. Au da go re. Da shal sham ni. Au sam ra khole shin ke ne. Da سمرا جه کولی شنوالی اغا دا انسان سترگو دا پارا هم دیر زیاد ویخی اخل کوزای پزای سپیر دادان کری لی دی اخ کولی گرین ری دا انوائرمنٹ دا کلی دا ماحول دا هر زیکی نمی لیوی گی هر چاہتا دا ننسیب کی گی دیرو کمو خلکو تی سیٹی والا سمرا خلق چی نو گیر سید ولی ال تاکی خلق دم را تنگ شی کنا چی اغووی وی چی اگو را دا روڈ دا رش دا و دا غد اسے چپ چپ یا کولے اوگور لکا ماحول لکا دا مرغی دی دی واواز بتو آوری تا دی درگی بازار تا ہم چیوزین ہم بتا مرغی آواز سموان آوری لکا دا غر غر شوروی دا خوکور خکولی زین دی زمون دا زین گوری دا ترپون دیر زیاد خکولی دی او بس دی ترپون تا گوری دم رسوک نرازی دا تا چھتے مچ دل تا خوشحال ہے خوشحال ہونے بیا بھائیو آو کنا دا زین نہ ہڑے رکھ لی دی خیر فرد کروں خوشحال ہوں نہ کو اس کو نہیں نو کنا اصل کی یو زے کے سڑے ٹائم دیر تیر کی نوم سڑے تنگ شی ہے نا او نو دا من گنن لگا ویڈیو کیپچر کڑا ساسو دے ویورز دا پار من گے وچ دا ستا خپل کلے وخایم نو گورا کچے آبادیانی دی دخل کو او دا آبادیانی چی دین گورا دا ویخی ڈیر زیادی پا گرمائی کی نو سبسکرائبرز زبا تاستا ویما چی ویورز سبسکرائبرز دا ویڈیوز لائک کوئی کمنٹ پہ کوئی بیا با پکی گپ شپ لگو پا نیکسٹ ویڈیو کی تینکیو سو مچ فور لائکنگ سبسکرائبنگ او شیئر کئی دا ویڈیو سمرا کوئی لیکھے اللہ پامان